الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد مداربت کستیں اشیا شریعت اور اچھی حکم شریعت اشی بارانے ہم چے گوشیتیں مداربت استیں چے چیزیں تے اسلامی بینک کستتے ای مداربت نام چکا چیئے جہانے پھنجیاں مچار تو برگنتے حبی اجائز استیں یا نئے چھ صورتحال ہے گندیں ایک کستے مداربت سیاشتیں کہ یہ بندہ ہے مثال کسا من داسن 10 لاکھ روپیہ تھو ایک کاروبارہ کھاں 10 لاکھ روپیہ داسن تو ہمان کے کھارے کسا کھاں آہیاں کاروبار کسا 10 لاکھ کوئی چیزیں گفت تو شبس کی نی اگر شریع اصولانی مطابقہ نی اگر آہیاں 10 لاکھ روپیہ نما 5 لاکھ روپیہ اس کا گھاٹا نی آیا کہ 5 لاکھ روپیہ گھاٹا آنک کھارا مینگورا کھنگے مدارب کستے آہیاں کمسی پھنجی داسنا رب المال منا مال مالک منا نی گھاٹا آبی دوئے مڑ برداشت کھنا یا یہ بندہ برداشت کرتی یاد کھنے شریع اصولانی مطابقہ ایک کاروبار نے آنکھ رب المال آنکھ مال مالک کستے 5 لاکھ روپے نقصان یا مردی برداشت کرتے اے چنے کا آنکھ مداربیں آنکھ کھار کنو خوالیں ابھی برداشت کرتی نہ بلکہ رب المال آنکھ مال مالک 5 لاکھ روپے نقصان یا مردی برداشت کرتے اسی نے فائدہ کستے ہر چیز کستے مثال تا 50-50 کنتی لیسنے زیادہ کنتی تو زیادہ بر منا کمے دے منا زیادہ دے تو کھمے بر تے ای صورت نے فائدہ فیشا ہمان گا پت نے تے کھنے تے جائز صورتیں تے ای شریع اصولانی مطابقہ ای شہر مداربت دستا دومی گل ورچے اسلامی بینک کستتے اید مداربت نام چکا جھانے مالا ذرہ مچار تو برگنتے ایشا میگورا بیری جمع کھنے نیتش ما کاروبارا لاغونش حالانکہ ایشانی گور شاکر میں ایشانی گورا کوئی ایگریمنٹ نیستے کیا بھی یار ما شاہ زر زرتگاں شاہ فلانے ہندہ شاہ بروئیں گے کاروبار بھی گے چیز بھی گے اب یہ نندے مہینہ پدا مار کو نندے حسابہ کنے سالہ پدا مار کو نندے حسابہ کنے اے فائدہ بھی تھا اے گھاٹا بھی تھا شاہ فائدہ ایشان میں فائدہ ایشان شاہ گھاٹا ایشان تے میں گھاٹا ایشان تے ایشنی گورا کوئی خاص ہیں ایگریمنٹ نیستے لیکن میں پھنجی کستتے اسلامی بینک نام چکا گوشتے ما اسلامی بینک کہتے ہیں لہذا ایدہ ما شاہ مداربت نام چکا شاہ پھنجیاں ضرورتوں برموں لہذا میں پھنجیاں ضرورتوں تو ہمان گا سود چکا چلائیں گاتے ہیں جینا قرضان دے گاتے ہیں سود چکا تر تو پروفٹ کو ملے گے نیوے مار دے گاتے ہیں نیوے باہر کر گاتے ہیں لہذا اے نا جائز و حرام ہے اگر مداربت شریع اصولانی مطابق اگر کسے کاروبارے کرتے چاہے بینک یا عام آدمی اگر کاروبارہ کرتے ہیں آنکھ مشار پیشہ بیان کھاں سرسری اگر اصولانی مطابق اگر کسے کاروبارہ کرتے تے جائز ہیں لیکن اے چنے کہ اسلامی بینک ہر چیز کستانتے ہیں ایشانی ہر چیز کاروباری لین دین کستانتے کھل ٹوٹلی گا سود چکا شمار آتے ہیں لہذا نا جائز